ناظرين سنڌڙي ڀرسان پراڻي ميرپورخاص لڳ درگاهه ناگو شاهه وٽ نامعلوم ڪار مان نوجوان جو لاش هٿ، پوليس پهچي لاش کي سول اسپتال ميرپورخاص منتقل ڪيو آهي جي ناظرين سنڌڙي ڀرسان پراڻي ميرپورخاص لڳ درگاهه ناگو شاهه وٽ نامعلوم ڪار ۾ نوجوان جو لاش هٿ، پوليس پهچي لاش کي سول اسپتال منتقل ڪيو آهي، ان حوالي سان وڌيڪ تفصيلات جي لاء رابطو ڪريون ٿا سبڪو نيوز سنڌڙي جي رپورٽر محمد يوسف درس کان. جي محمد يوسف نوجوان جو لاش مليو آهي سڃاڻپ ٿي سگهي آهي يا نه؟ بلڪل سنڌڙي ڀرسان پراڻي ميرپور ٿاڻي جي حد ناگو شاهه وٽ ڪار مان نوجوان جي لاش هٿ، نوجوان جي سڃاڻپ عبدالرحيم ولد الله جوڙو راڄڙ 78 موري جو رهواسي طور ٿي آهي، جڏهن ته پوليس لاش کي سول اسپتال ميرپورخاص منتقل ڪرائي ڇڏيو، پوسٽ مارٽم جتي والدين پاران قتل جو شڪ ظاهر ڪيو ويو آهي. جي.